من چونا در اتکاں، وتی بچکاں شوہازایاں۔ او ادا من لہتے قبر دیت۔ من مند توکا گنداں کہ اے وڑیں قبر سک بازیں۔ او ادے کماشانی گوشگ مطابقا اے قبر ہم بلے سکیں کوہنیں قدیمی قبراں۔ او بایدیں اے قبرانی سرا معلومات بہ بی مردماں، بلے منی جست کنگ مطابقا مردماں زیادہ معلومات اے قبرانی بارہ نیستیں۔ من سک باز مند توکا مردم جست کتا، بلے آیاں منا آ وڑیں معلومات نہ داتا کہ پکا ایں بہ باں اے قبرانی بارہ۔ مند توکا اے وڑیں قبر سک بازیں۔ لہتے مردم گپ کن کہ لشکری قبراں، کہ لشکر گوستگاں، آیانی مردم ہمدا مرتگاں، کلے کتگاں۔ لہتے دگہ گپ کن۔ شیں قبرا گندے، کمو عجیبیں طریقے قبراں بنائینتگاں۔ او پدا اے قبرانی نزیکا چشیں ہم بازارے نہ بیتگ کہ بازار مردم معلوم بباں، زیادہ کوہانی توکا ایں قبر۔ اے قبرانی کرا مطلب چشیں میتگ نیستیں۔ مند توکا اے قبر پہ، اے وڑیں قبر سک بازیں۔ ادا چہ شما گندے شیں قبرے۔ مطلب اے دو دو قبراں ہوراں، سے سے، چار چار، پنچ پنچاں ہور باں۔ لہتے مردم گوشی کہ بیماری انچو چیزاں گپتگاں، لہتے دگہ گپ کن۔ ایشیں قبرے او لہتے اشاں اے گونڈکیں قبراں، اے گونڈوانی آں۔ مطلب اے گونڈوانی پدا اے وڑ سنگ سرا نہ بنائینتگاں۔ باریں وجہ چی انت کہ اے قبر ہوشیں سنگ داتگاں، پدا اے کسانیں قبراں شما گندے اے ہچ انچو سروت یل داتگاں۔ او ایشیں قبرے۔ من اے قبرانی بارہ ءَ زیادہ معلومات نہ زاناں۔ او اگاں مطلب ہما ریسرچراں آنی کار ہمشیں، او آ بایدیں اے وڑیں جاگہاں چی بکناں، او اشاں در بگیجاں، اے چونیں قبراں، کئی قبراں، کئی قبر نہ بیتگاں۔ پرچہ کہ بلے مردم مئے پت پیرکی، مطلب مئے پت پیرکانی گوشگیں سکیں کوہنیں قبراں، مطلب مئے پت پیرکاں پیسری قبراں لازم یک انسانی و قبر بیتگاں، او اے لشکری ءِ یا کہ دگہ قومی ءِ یک رگوزی ءِ اے وڑیں قبر مند توکا ترا بے حساب دست کپی۔ پد زیادہ ہمے کوہیں علاقہاں ہمے سنگانی سرا بنتگاں۔ و اے قبر شما گندگا شیں چو کرتکا، ہور بیتا، آپ بیتا، اینگو آنگو کرتکا۔ مند ءِ پدا زاناں چطور مند زربار نیمگا کوہ ایں و اے سائیڈا پدا جنگل ایں۔ و کوہ سائیڈا زیادہ اے قبر ہستاں۔ مطلب اے لینی چو داکہ روگ ایران بارڈر ءَ، اے وڑیں قبر لازم تو گندے ترا مند توکا چماں کپی۔ و اے قبر بس من گندگاں کمو شوکتریں بنتا، مطلب آپ نہ کروتکگاں، اے قبر ہم ہم شرا۔ اے لین آ سائیڈا کمو کروتکاں، آپ اود زیادہ شتات کہ بردگ سرایاں۔ آ قبر گندے شو آ سائیڈا آ سک بازاں ہوراں۔ تقریباً چار پنچ قبراں انچو ہوراں۔ منا پدا اے قبرانی بارا ہچ معلومات نہ بیتا۔ من نی راہ روگا اتاں، من دیتاں۔ منا چونا یک برے پیسرا مردمے گوشتگ کہ اے وڑیں جاگہے ادا قبر ہستے، بلے من دیتگ مرچی قدرتی مئے سنگت پکنکا شتگ اتاں، من روگا اتاں سنگتانی کرا، من قدرتی ادا دیتاں۔ دپا پکا؟ اڑے جاپونی ایشی ہے۔ ایشی انچو گوڑا۔ آگا، او آگا۔ اڑے واجو، او آگا۔ باکس پیک ہو یا باکس توڑ دیو؟ او آگا۔ روک بھی۔ روک بھی۔ یس۔ یس۔ اڑے آپ جولے۔ تئی نام کئے؟ جولے۔ دور بکن ٹرائی۔ اے بکی۔ کڑائی، کڑائی استاد آپ جان۔ اندر کورے سکی بلائیں کورے، چونا مزنیں آپ کارے، اسپیشیز کاری، اشیں اسپیشیز آورتگے۔ اے عجوبے۔ اے شیں چمگ آپ اے۔ چا چو صاف صاف ایں، سک شوق شوق ایں۔ گونڈو ایں، ادا جان شودگا ایں، او ادا پسے گوں چارینگا ایں۔ اڑے پس آ شکر بھائی۔ مئے کرا پس نیست۔ اے کوٹا سیتا۔ چی سیر کتا؟ او دودان چکی۔ دودان چک ہے؟ او زبردست۔ شیرے ما؟ شیرن، شیرن ہم دوشتا۔ دوشتن چی کتا؟ چی کنگا سارا ٹوک گئے؟ گوشاں آپ شتا۔ شما وہدے کہ جان شود گوشاں ایک کنے جالا۔ رندا برو آپ توکا۔ اڑے بس نہیں شما، ما شو دیو۔ ما شو روگا آپ توکا۔ او سنگا پر رہے ہیں۔ اے، ہمیشہ منی گوٹی بھی۔ اوہ، بکتا۔ وات رتکاں۔ یہ کیا گندی؟ دکھی آتما ہے۔ ہاں۔ اور بھی بہار بھی میش لٹ دار بھی۔ بزے، بزے چی تہار بھی۔ گپ اش انت کہ دوشی پدا ہور بیت۔ پرندوشی ہم ہور بیتا۔ شپا ہور بی، پدا روچ دل نگوشی ویلوگ بنائین۔ زانے چوناہا منی سہب سرا عادتے، ما لوگا چہ ابرے درکاں رواں، جنگل ء درچک و داراں، کلیراں چاراں۔ او پدا رواں لوگا۔ اے ہما کسانیں کور انت، اشیں مردمانی پداں اے آپا گوستگاں۔ دوشی ہور سک باز بیت۔ ہور گوات ہور اتاں۔ مئے علاقہ انچیں علاقہ، برے برے انچیں سال باں، سال ہور جند نہ بی۔ بلے اے سال سک باز ہور بیگا ایں۔ چپل منی انچو شترناک بوشت، پاداں آکاں پوشاں۔ وہدے کہ پاداں چو آکاں پوشے نا، اے گڑا چپل تئی شترناک نہ باں۔ مندی ہاریں ہلے، تلو ساریں ہلے، ہلے ہلے، ہلے ہلے ولے۔ توستگاں بلے ما پچے کمو را دیریں تیز پیدگاں۔ ایشی مندیگے آپ ایں، دوشی سک باز بیتا، اشی آپ چہ اے جاگہ بیتا او انی ایر ختم بیتا، سک باز آپی آورتا۔ اشی آپ چہ